السلام عليڪم سنگت مان توهان جو پنهنجو دوست معشوق بلوچ جيئن ته هن وقت مان موجود آهيان دادو ۽ جوئي جي ڇنڊڻ واري ڪڙ دادو واري سائيڊ تي جتي هي توهان کي ڏيکاريان پيو ٿو ته جوئي وارو سائيڊ جيڪو آهي ٽوٽل بلڪل تباهه ۽ برباد ٿيل آهي هي بلڪل تباهه ٿيل آهي ۽ هي آهي دادو وارو سائيڊ هي جيڪو دادو وارو سائيڊ آهي دادو وارو ٽوٽل بچيل آهي ۽ ماشاءالله اسان جا جيڪي ماڻهو آهن هينئر هي لائن جيڪو هتي ڏيکاريان ٿو هتي لائن ۾ ٽوٽل فيملي رهيل آهي هتي ٽوٽل فيملي رهيل آهي ۽ ٽوٽل جيڪي آهن هر ڪنهن هتان هن سائيڊ کان جيڪي هن ٻچڙا ڪڍي اچي هن ڪڙ جي مٿان ويهاريا پر اسان دادو وارن مان ڏسان پيو ٿو ته هن کي گهمڻ جو هڪڙو پوائنٽ ٺاهيو آهي مطلب احساس ذرو به ناهي احساس ڪنهن کي به ناهي ته اسان ڇا ٿا ڪيون مطلب ڪنهن هن هنن جي لاء ڪجهه کڻي وڃون يا ڇا نه ڪو ڪاٽن پائي ڪو چشمو پائي ڪو اسٽائل هڻي ڪو فيملي وٺي ٿو اچي گهمڻ لاء ته هلو هلون گهمي اچون ماڻهو ڏسي اچون ته ڪهڙا ماڻهو برباد ٿيا آهن ڪهڙا ماڻهو هتي پلن تي ويهي تباهه ۽ بکن ۾ تڙپن پيا ٿا مطلب ختم آهن احساس اسان مان ڪو به احساس ناهي معنيٰ اسان ۾ اسان جيڪو هي سڀ ڪجهه ڪيون پيا ٿا معنيٰ صرف پنهنجو دل کي وندرائڻ لاء ٺيڪ آهي هي سائيڊ ٻڏل آهي ٻڏل آهي ختم آهي ختم آهي هي سائيڊ بچيل آهي هي سائيڊ پنهنجو انجواء ڪن هي سائيڊ وارا مري وڃن بس پرواهه ناهي اسانکي اسان ٽي ٽي ڄڻا چار چار ڄڻا انجواء ڪنداسين گهمنداسين ڦرنداسين نه ڪنهن جي ٻچن جو خيال ڪنداسين نه ڪنهن جي ننگن جو خيال ڪنداسين نه ڪنهن جي فيملي جو خيال ڪنداسين پوء وري اسان چئون پيا ٿا ته اسان وٽ مصيبتون ڇو ٿيون اچن هاڻي مصيبت اسان جي هڪڙي ڀاء هن سائيڊ واري ڀاء وٽ مصيبت ايندي هي سائيڊ وارو ڀاء خوش ٿيندو ۽ انجواء ڪرڻ ايندو مطلب هاڻي پوء ته ڏسو پيا ٿا هتي صرف هينئر ته هڪ ٻه موٽر سائيڪلون اچن ٿيون سوير مان ڏٺم ته پنجاهه پنجاهه سٺ سٺ موٽر سائيڪلون مطلب هتي ڪنهن جا ٻچڙا آهن ستا پيا آهن ڪنهن جا ٻچڙا معصوم ٻچڙا هتي هتي ڪو ماڻهو ماني ڪندو يا ڇا ڪندو اسانکي ڇا ٿي ويو آهي ڀلا ٺيڪ آهي جيڪڏهن اچو پيا ٿا ته توهان ڪم سي ڪم ايترو ته ڪيو يار انهن جي لاء ڪجهه کڻي اچو جيڪو مدد ٿي سگهي انهن کي ڏيو ڪا راشن وٺي اچو ڪجهه مطلب ملي ڪري ڪجهه کڻي اچو بس انجواء ڪرڻو آهي زندگي کي ڏسڻو آهي پنهنجي فيملي کي ڏيکارڻو آهي ڏسو بابا هي جوهي ٻڏي وئي آهي جوهي جا علائقا ٻڏي ويا آهن اسان دادو وارا انجواء ڪرڻ آيا آهيون يار احساس پيدا ڪيو تڏهن ته هي مصيبتون اچن پي ٿيون اڄ اسان وٽ سڀاڻي توهان وٽ ۽ سچ چونداسين ته ڪاوڙ لڳندي سچ چونداسين ته اسانجا ڪافي ماڻهو چوندا ته يار غلط پي ٿو ٺاهي غلط ويڊيو آهي هيئن آهي هونئن آهي ٿورو دماغ ڌاريو يار ٿورو احساس ڌاريو اسانجا ٻچا اسانجي جيڪو سو اسانجون مائون ڀيڻيون اسانجا ڀائر جيڪي آهن اهي هينئر روڊن تي دربدر هتي پلن تي دربدر آهن اسان انجواء ڪرڻ ٿا اچون انجواء ڪرڻو آهي زندگي بس هلو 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 انجواء ڪيون ڏسون مزا وٺون افسوس آ بس.